اسلام آباد میں خبر ڈیندا ہلو تو سپریم کورٹ میں وڈر کیسز جی ٻڌڻي کرن جو فیصلو تھی ویو چیف جسٹس پاکستان قاضی فائز عیسیٰ عام چونڈن ۽ فوجي عدالتن جا کیس ٻڌڻي لائے مقرر کرن جو اشارو ڈئی چھڈيو آهي مزید خبرن ۽ تفصيلات لائے وزٹ ڪيو اسان جي ويب سائيٹ www.awaminewshd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD